ڪري ڇڏيو آ ٽماٽي نه دين جو ڇڏيو نه دنيا جو ڇڏيو هڪڙو ٽماٽي ٻيو اين ايف ٽي ٻنهي اهڙو تباهه ڪيو آهي اهڙو تباهه ڪيو آهي ٽماٽي جو اگهه ڪونهي جيڪو ڀينڊي مان ڪيم ڪمايم سو اين ايف ٽي ۾ لڳايم اين ايف ٽي وارا پئسا به ويا هليا ٽماٽي جا پئسا به ويا هليا واڱڻن جي آسري ويٺو آهيان واڱڻ ڦٽندا اهي پئسا ڏيندا توبه. الله جو احسان آ ڀاء تون خوش. ٽماٽي ۾ ويٺو آهين. يار ٽماٽو آهي ته ٺلهو آهي ٽماٽو هاري به ڪم ڇڏي ها نه هاڻي اهو ٽماٽو مونکي پاڻ کي چونڊڻو پيو پوي حالت ڏاڍي خراب آهي ٽماٽي جو اگهه ڪونهي ڪو وري اين ايف ٽي ۾ پئسا لڳايم اين ايف ٽي وارا رات چپڙ ٻڌي ويا ان منهنجو آ الو تلو ويو هليو ڀينڊي مان جيڪو مون ڪمايو ڀينڊي مان جيڪو مون ڪمايو اين ايف ٽي وارا کڻي هليا هاڻي ڪا شيء ڪونه پتي آهي. هي هاڻ ٻه ٽي ٻوٽا لڳا پيا آهن واڱڻن جا. اهي ڦٽندا. تون به آئين نه واڱڻ وٺڻ، واڱڻ اڃا تيار ڪونه ٿيا آهن. تيار ٿين توکي واڱڻ گهر ويٺي ملندا. ٺيڪ آهي، هل. هي واڱڻن جو شوقين آهي. هن کي جيڏي ڪيڏي مهل معنيٰ واڱڻ اهو مون فصل پوکيو ڪونهي، هي پڳو ڪونهي نڀاڳو. ڀينڊي نه ڪو ٽماٽو. چئي مون کي واڱڻ کپن. يار پريشان آهيان. آئون به وڃان سجهي نه ڪو ٻيو ڪو پاسو جانچان باقي اين ايف ٽي وارن مون کي قرضي ڪري ڇڏيو آهي. اين ايف ٽي وارن چريو ڪري ڇڏيو آهي. هر گهٽي ۾ رش لڳي پئي آهي. مون چيو خير آهي ڪير گذاري ويو آهي. چي نه همراهه اين ايف ٽي جو پئسا لڳايو ڀت ۾ مٿا هڻو هاڻي. هاڻ ڀلو نه ڪنهن ڀت ۾ مٿو ٿا هڻون.